Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. اک ۾ آ سهڻا اک ۾، تڏهن ته منهنجي هن کٻي اک ۾ خارس شروع ٿي وئي آ. هاڻي ته توسان ڳالهائڻ تي به دل ڪانه ٿي ڪڍي پئي. گهوٻاٽا گهن چڪر، ٻڪر ٺڪر. ڀلي چئو گهن چڪر، ٻڪر، ٺڪر، باقي رڳو هيئن ڪر جو مون سان چڪر پيار وارو هلاء. ڍنگ ته اهڙو ڪيو اٿئي جو دل چئي ٿي ته مٿي چار منزلن تي چڙهي اتهون پاڻ ڇڏيان. تو جهڙي نوس نوس ڪرڻ واري عاشق جي ڪري مان پنهنجي لکن ڪروڙن جي جواني ڇو برباد ڪيان. باقي هڪڙو ڪم ڪري سگهان ٿي. ڪهڙو؟ رات جو نه جڏهن سمهين ٿو پيو ته وات هيڏو پٽجي ٿو وڃئي پيو. وري کوگهرا ته اهڙا ٿو هڻي ڄڻ لاسي گڏهه کي زڪام ٿيو آ. نڙيء تي ٻئي کڙيون رکي اهڙي چيڀاٽ ڏيانء جو هيئن ساهه زوڪاٽ ڪندو وڃي. سيٺياڻي، جي تنهنجي هٿن سان مئاسي ته عشق جا علمبردار سڏباسي ۽ عشق جا شهيد سڏباسي ۽ شهيد زنده هوندا آهن. وڏو ڪو بي نفسو آهين نڀاڳا. عاشق ٿو سڏائي. ۽ اصلي ڳالهه اها آهي ته اسان واري سيٺ ڌنو هڪ ڌماڪيدار نياپو موڪليو آ. تو ڏانهن؟ مون ڏانهن نه سائين، مون ڏانهن نه، صدقو وڃانء تو ڏانهن. ڇا جي لاء؟ پر اڌ خبر ته نياپي آڻڻ واري کي هوندي آ. اها ته اڳي جي ڳالهه آ، جڏهن کان اهو فون آيو آ، تڏهن کان ته ويچارو نياپي ڏيڻ وارو اڌ ۾ رهجي ويو. تڏهن کان هر ماڻهوء کي خبر آ. ٻيو ناهي اهو شاديء جو معاملو آ. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. هاڻي هي به شرمائي ٿو. اڙي يار مس مس اڪيلو مليو آهين، توسان هڪڙي ڳالهه ڪرڻي آ. ڪهڙي ڳالهه آ، ڪر. ٻڌو اٿم ته اهو تو وارو عيدن شادي ٿو ڪري ڊيزل تي. ها اڙي پر عيدن ته مان هان. يار معاف ڪجو مان توهان کي شيطان جي مهانڊي سمجهندو آهيان. ها تو وارو ڀاء شادي ٿو ڪري توکي ته خبر هوندي نه. نه نه مون کي ته خبر ڪانهي. معنيٰ توسان پنهنجو ڀاء ئي غداري ٿو ڪري توکي خبر ئي ڪانهي. توهان ٻنهي مان وڏو ڪير آ؟ مان. اها ناانصافي ناهي ته وڏو تون آهين، پهريان شادي تنهنجي هئڻ کپي نه. پر توکي ته هن لفٽ ئي ڪانه ڪرائي، توکان لڪي لڪي وڃي سڱ ڏسي آيو اٿئي ۽ هن سان ڳالهه ڪري رشتو پڪو ڪري آيو اٿئي ڊيزل تي. ڪنهن سان؟ سيٺياڻي سان ڊيزل تي. منهنجي خيال ۾ ته سيٺياڻي جو جوڙ توسان ٿو ٺهي. هن توکي ڪجهه ٻڌايو ئي ڪونه متان تون سيٺياڻي سان شادي ڪرين. ها يار تنهنجي ڳالهه ۾ وزن آهي. مان به سمجهان ته ڪڏهن ڪڏهن مون کي گهر ۾ اڪيلو ڇڏي پاڻ الائي ڪاڏي هليو ٿو وڃي. باقي شاديء ۾ مون کي ڇڏي پاڻ کي سکيو ڪري رهيو آ. ان سان گهٽ نه ڪندس. توهان به مشڪلن جي ڳوٺ کي گهڻن کي ويڙهايو آ. پر مون جهڙو ماڻهو به توهان کي نه مليو هوندو. آئون ته توهان کي ويڙهائيندس هاڻي ڊيزل تي مزا ته ٿيندا هاڻي. مواليا! ڪهڙا ڪهڙا ڪهڙا؟ پنهنجو پاڻ ۾ تون مان پنهنجو پاڻ ۾ ڳالهه اها آهي ته تنهنجو موبائل ڪلهه کان وٺي مون وٽ پيو آهي مهرباني ڪري پنهنجو موبائل مون کان وٺو. مان به چوان ته ڪلهه کان وٺي منهنجي موبلائل وڄي ئي ڪانه ٿي. لالڻ ڀلا ان مون واري موبلائل تي ڦريء جي فون ته ڪونه آئي نه؟ ها ڦريء جي فون آئي مون موالي ٿي ڳالهايومانس. هليو ڦري مان موالي ٿو ڳالهايان. ها؟ ان کي خبر ئي ڪانه پئي ته مان لالو ٿو ڳالهايان يا موالي ٿو ڳالهايان. اڙي ها هاڻي خبر پئي ته ڦري مون سان ڪاوڙيل ڇو هئي. لالو پڪ تو ڦريء سان منهنجي فون تي منهنجي گلا ڪئي هوندي. نه نه مان تنهنجي گلا ٿورئي ڪئي. مون رڳو ايترو هڪڙو لفظ چيومانس ته دنيا ۾ ماڻهو کٽا جو تو موالي جهڙي بدبودار ماڻهو ۾ دلچسپي ورتي آ ۽ انهي سان پيار ڪرڻ جا چڪر پئي ٿي ڪرين. ائين چيومانس گلا نه ڪئي مانس مان گلا نه ڪئي. بلڪل سچو هين. تو منهنجي گلا نه ڪئي، تعريف پيو ڪرين ها نه؟ وڌيڪ نه مان رڳو اهو چيومانس ته گهڻو وقت اڳ موالي منهنجي سالي پاوليء سان پيار ڪندو هو، پر مواليء جي پيار ڪري هوء ويچاري جهنگ منهن ڪري وري واپس نه موٽي اٿئي. اها به تو گلا ڪونه ڪئي نه، ڇو ته تون گلا خور آهين ڪونه. تو منهنجي اها تعريف ڪري اها ڳالهه ڪئي هوندي نه؟ ها توکي لاچار ٿوري آهي جو تون منهنجي گلا ڪرين. ها ها مون رڳو اهو چيومانس ته. موالي ٽي ٽي ڏينهن منهن ڪونه ڌوئندو آ. 15 20 ڏينهن ته ڏندڻ ئي وات کي ڪونه ڏيندو آ. سال کان پوء عيد عيد تي وهنجندو آ ۽ سڄو ڏينهن ڀنگ ۽ چرس جي نشي ۾ ننڊون ڪندو آ. بس ڪنهن کي سڃاڻي ئي ڪونه ٿو. ماڻهو ڪونه لڳندو آ، مشڪرو وڌيڪ لڳندو آ. بلڪل صحيح ٿو چئين. اها منهنجي گلا ڪونهي ڪا. مار ڪا قلندر جي پوئي، بچايو ئي ڇا؟ منهنجا سڀ پتا ڪٽي ڇڏيئي، ته به چئين ٿو مان تنهنجي گلا ڪونه ڪئي آ. گلا ڪندا آهن ٻلا، ماڻهو ڳالهه ڪندا آهن، اها ڳالهه ئي ها؟ هيئن جو سروٽو مٿي ۾ هڻندئي، رت ڪتا نه چٽيندي. ڪتن کي ڇو ٿو گهرائين، تون چٽبا. اڙي ٿورو فليش بيڪ ۾ هليو وڃ، ٿورو سوچ دماغ تي زور ڏي لنڊا. جڏهن لاليء سان تنهنجو عشق هلندو هو ته موالي ڪلهن تي کڻي توکي ڀتيون ٽپايون ۽ تو وري منهنجي عشق جي رستي تي ڊمپر بيهاري ڇڏيو ته موالي هڪدم نه ٽپي. ڇو؟ ڇا لا؟ ڇا جي ڪري؟ يعني ڪه مگر کي ٽي ۾ وٽيندس لاء. هاڻي مون کان نه پڇجانء ته مان تنهنجي بيعزتي ڪريان ٿو ڇا لاء؟ مان به چوان ته ڦري مون کي ڌڪو ڏئي نڪتي هلي وئي. هن مهل تائين مون سان رابطو ڪونه ڪيو اٿس. سڀ تنهنجي ڪري، سڀ تنهنجي ڪري. صحيح چوندا آهن ته ميرن کي پنهنجي گهران لڳي. منهنجو به پنهنجو دشمن ٿيو آ، ٻيو ڪو هجي ان سان ڳالهائجي. پنهنجو دشمن ٻيو ڪو هجي ڳالهائجي چل. اڙي هن موبائل تي بابا واليا. هي مون ته جانور سپاهي الائي ڪاڏي گم ٿي ويا. مون چيو مان چانهه وٺي اچو، ٻئي گم ٿي ويا آهن. صاحب معاف ڪجو. ۽ بائيڪ ڏسي پريشان نه ٿجو. نه وري حيران ٿيو. ۽ نه وري پشيمان ٿيو. نه وري بيمان ٿيو. شٽ اپ! مان ٿو چوان توهان هي موٽر سائيڪلون آنديون ڪٿان؟ ٻڌايون ٿا. ها ڪاٿان کان وٺي آيا آهيو؟ آهستي صاحب آهستي. صاحب رڙيون ڪري ماڻهن کي ته نه ٻڌايو. اسان توهان کي ان ڪري ڪن ۾ ٻڌايو جيئن ڪنهن کي خبر نه پئي. شڪر ٿيو جو ڳوٺ ۾ رپورٽر اخبار وارو ڪونهي. اڙي پوء چوريء جون توهان ڇو وٺي آيا آهيو؟ هون وري اسان پوليس وارا ڪهڙو پنهنجي ڏوڪڙن سان وٺي ايندا آهيون. ايتري ته اسان جي پگهار ئي ڪانهي ڪا. صاحب هنن کي کولي پرزا کپائينداسين. ها اهو صحيح آهي. ڪٻاڙي جو دڪان کولي. چلڪڻي. ايندين تون هتي دروازو کڙڪائڻ ڪونه ايندو اٿئي ڇا؟ ڇو؟ مائٽ رهون، دروازو ڇا لاء کڙڪايان؟ ٿورو مون سان به ته ڳالهاء نه. ڇو ڳالهايان مان توسان؟ تون ڪهڙو منهنجي ماء جي پڦاٽ جي چاچي جو پٽ جو ماروٽ آهين جو مان توسان ڳالهايان؟ ويجها نه سهي پر پري جا ته مائٽ آهيون نه. هه، توهان جهڙي مائٽن کان ڀينگ ڀلي آ. اهو سيٺياڻي ڪٿي ملندي؟ ڇو؟ ان ۾ وري ڪهڙو ڪم پيو آ تنهنجو؟ ٻڌاء. مون ٻڌو آ ته شادي ٿي ڪري. پوء توکي ڪهڙو اعتراض هان؟ اعتراض آهي، ڇو ناهي؟ ڪهڙو اعتراض؟ سيٺياڻيء کي جيڪڏهن نه شادي ڪرڻي آهي ته گهٽ ۾ گهٽ ڪنهن ماڻهوء سان ته ڪري. هاڻي جمن به ڪو ماڻهو آ. جمن ڪهڙو؟ اهو تو وارو ڀاء جانڊرائي. ها، ڇو توکي خبر ڪانهي ڇا؟ نه. بس ته پوء توکان به لڪائي ٿي. رشتو ٿي ويو آ، رڳو نڪاح ٿيڻو آ. توکي ڪنهن ٻڌايو آ؟ بس مون کي به خبر پئجي وئي ڪٿان نه ڪٿان. مون کي پنهنجي ڀاء به ناهي ٻڌايو. امان ۽ جمن سان شادي ٿي ڪري. ان ڳالهه جي مون کي به خبر نه پئي. ڀلا هاڻي ته خبر پئجي ويئي نه. تو تي اعتبار ڪونهي ڪوڙا. اعتبار ڪونهي تنهنجي مرضي آ. سيٺ ڌنو تون به هاڻي کڻي شادي ڪر. اڪيلو سڄو ڏينهن لانڍي تي ويٺو ته اوٻاسيون ڏين، ٿي نه وڃي فنا. مائي قضي ڪنهن سان ڪيان؟ ڇو دنيا ۾ مايون کٽيون آهن ڇا؟ مون جهڙي ڏسي ڪنهن سان نڪاح ڪري وٺ. نڪاح لاء ته مون سالن کان مولوي صاحب کي چئي ڇڏيو آ، پر هاڻي اها مائي ڪير آ جنهن سان منهنجو نڪاح ٿيندو سيٺياڻيء کان سوا؟ او ڌنو، ان سيٺياڻي جو ته نالو ئي تون نه وٺ. اها مشڪرن جي ڳوٺ جي مٿو مصيبت آ مصيبت. نه مري ٿي نه منجو ٿي ڇڏي. ڇو ان جي منجيء تي ويهڻ جو شوق ٿيو اٿئي توکي؟ تون ٻڌاء منجهن ٽاڪ جو ڪيئن پنڌ پئي آئين؟ هڪ ڳالهه ته پڪي ٿي وئي، هڪڙو ته ڪليئر ٿي ويو. ڇا؟ رستو؟ نه، شڪ. تنهنجو وري ڪنهن ۾ شڪ آ؟ مٺل ۽ لالوء ۾. ها شرم ڪر، پٽن جيترا اٿئي. پوء مان به ته پٽن جي ڳالهه ٿي ڪيان نه. اڇا اڇا، مون ڪجهه وري ٻيو سمجهيو. تون کڻي ڇا به سمجهه، مون کي شڪ نه، هاڻي پوري پڪ ٿي وئي آ. وري ڪهڙي پڪ؟ اها ته لالو منهنجو پٽ ناهي. مان ان جي پٺي چيڪ ڪئي آ، ان جي پٺيء تي ڪو به نشان ڪونهي. باقي رهيو مٺل. ڪنهن کي چريو ڪيان ڪنهن کي چريو ڪيان ڪنهن کي چريو ڪيان هم هلو هيلو ڪلو صاحب ها جي جي مشڪرن جي ڳوٺ وارو ڪلو آهين نه ها جي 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 سريلي وارو مڙس ڪلو نه ها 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 لاليء جو پيء ها نه ها بلڪل بلڪل لالوء جو سهرو ها ها بس اها غلطي ٿي پر ميڊم توهان ڪير هو جو توهان منهنجي سڄي خاندان جا نالا به ٿا وٺو؟ اسان جي ڪمپني پنهنجي ڪسٽمر کي فائدي ڏيڻ جي اسڪيم کولي آ. ڪنهن جي لاء؟ ڪسٽمر جي لاء مطلب گراهڪ جي لاء. توهان ته اسان جا ٻڌا گراهڪ آهيو ۽ روز الائجي ڪيترو بيلنس وجهرائيندا آهيو. ها ها. انهي ڪري اسان جي ڪمپني توهان جي لاء انعام موڪليو آ 20000. 20000؟ يس يس 20000 ۽ اهي 20000 اسان مشڪرن جي ڳوٺ ۾ جيڪو ولو وياجي آهي نه ان جي گهر پهچايا آهن. منهنجا؟ ها ها جي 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 توهان جا ئي ۽ توهان وڃي وٺي سگهو ٿا. ڪا به دشواري پيش اچي ته مون سان 24 ڪلاڪن ۾ رابطو ڪري سگهو ٿا. ها ها ميڊم مان هن مهل ئي وڃي ولوء کان وٺان ٿو 20000 رپيا. ها توهان جي وڏي مهرباني. اوڪي. يس هاڻي مزو ايندو. اويو اويو هاڻي ڪنهن کي تنگ ڪيان. امان هڪڙي ڳالهه ٻڌائين. هڪڙي ڇو ٻي ٻڌاء. هل ٻئي ٿي ٻڌائين. ٻن کي ڇڏ هڪڙي ٻڌاء. ها ڀلا هڪڙي ٿي ٻڌائين. پر واندا ويٺا آهيون ڪهڙو ڪم آ ڀلا ٻئي ٻڌاء. تنهنجي مرضي امان ڀلا هڪ ئي ٻڌ پر هڪ ته روز ٻڌائيندين اڄ کڻي ٻئي ٻڌاء ڇا ياد ڪندينء؟ ياد ڪندس ڪونه ياد آهي هڪ ڳالهه ته پوء لاڳيتو ٻئي ياد ڪري ٻڌاء نه. امان امان ٻئي ياد آهن. ها ته پوء ٻئي ٻڌاء پر نه ٻه وڏيون هونديون هڪڙي ٻڌاء. لڳي ٿو امان گدوء ۾ تنهنجي لاء ڪمرو بڪ ڪرائڻو پوندو. تو ته صفا چريو ڪري ڇڏيو آ. اڙي لالو شل ڪو ڪتو چڪ هڻئي، شل ڪا ٽنگ ڀڄئي. تو هڻي منهنجي ٺهيل ٺڪيل ليئي تباهه ڪري ڇڏي. اڙي مس مس منهنجي عشق جي ريل گاڏي پيار جي پٽن تي مس مس چڙهي هئي. اڃا هلڻ شروع ڪئي ته مار پوء پٽڙيون ئي ڪڍي ڇڏيئي. اڙي هر دور ۾ اسان عاشقن سان ڌانڌلي ٿي آ. مان اهو ڦريء کي وڃي ٻڌايان، وڃي سامهون چوانس ته اسان سان ڌانڌلي ٿي آ. اسان جي عشق جي تلاء ۾ ڪنهن زهر وجهي ڇڏيو. محبت جون مڇون ائين ڦٿڪندي ڦٿڪندي گذاري ويون. مان وڃي سڄي حقيقت ڦريء جي سامهون ٿو رکان. ۽ وڃي چوانس ٿو، حقيقت هن حال جي، جي ظاهر ڪيان ذري، لڳي ماٺ مرن کي، ڏونگر پون ڏري. منهنجو نالو آ ڦري، ڳالهه ڪندي آن کري، جي منهنجي ڳالهه ٻڌي وئي ٺري، پوء ته وهه واه، جي اڃا به نه ٺري، ته پوء ته اسان جي آ الله واهي. اڙي لالڻ! چل ڪو لنڊيء تي پير پوي. اڙي ولو، وڏو ڪو تون هو هئين؟ هو ڇا؟ جيڪو به سمجهين، بي شرم سمجهين، بي حيا سمجهين، لٻاڙي سمجهين، ڪٻاڙي سمجهين. اڙي تون ايڏو عزت وارو ناهين جو ولوء جي عزت ۾ ڀينٽ ٿو هڻين. پوء تو منهنجي امانت ڇو نه مون کي پڄائي؟ امانت؟ ڪهڙي امانت؟ ڇا جي امانت؟ اڙي بابا ان موبائل فون وارن جو توکي منهنجي امانت ڏني آ ٻيو وري ڪنهن جي؟ اڙي دماغ ته ڪونه ڦريو اٿئي. ڪهڙي موبائل ڪمپني ڇا جي موبائل ڪمپني؟ اڙي اڙي ڪرين ڇا ٿو چوين ڇا ٿو. هينئر هينئر فون تي موبائل واري ڇوڪري مونکي ٻڌايو آ تنهنجو 20 هزار انعام لٿو آ. هن هن ولو ڄاهي کي ڏنو آ. اڙي پوء وٺي نه وڃي منهنجي پٺيان ڇو ٻارڻو ٻاريو اٿئي. اڙي بابا ڇوڪري مون کي چيو ته 20 هزار ولو کي ڏنا آهن وڃي وٺيس تون وري پنهنجي پيء جي ملڪيت سمجهي کائي ويندين منهنجا پئسا. اڙي ڪلو ڪلو ڇو ٿي کٽي کڻئي هروڀرو منهنجي دماغ جو ميٽر نه ڦيراء نه ته اهڙي ڇٽي مٿي واري ٺوڪيندوسانء جو مٿو تنهنجو ٻه اڌ هوندي ٻه اڌ. ولو تو مشڪرن جي ڳوٺ جي ٻين ماڻهن جا پئسا کاڌا هوندا. سامهون تنهنجي ڪلو اٿئي، هن جو هڪ روپيو به نٿو کائي سگهين. هل سائين، کائي ويس، ڇا ڪندين؟ ڇا وري ڇا، ڏس ته ڇا ٿو ڪرين. ڪري ڇا ٿو، ساهه ڪڍندو ڪري ڇا ٿو، اي گهوڙا، اڙي خون، اي خون. منهنجا ويهه هزار اڙي ڇڏ، هل ته توکي ڌر. الله ڪري ته ڦري گهر هجي شهر نه وئي هجي ته مان ٿورو وري ائين. ڪاڏي ڪاڏي ائين لر ڪيو ٿو وڃين ڊيزل تي. توهان جي گهر پيو وڃان. ڇو اسان وڏڙن جي نيت ڪري ديڳڙو لاٿو آ جو اهو تون کائڻ ٿو اچين ڊيزل تي. ڪهڙا توهان سخي هو جو وڏڙن جي نيت تي ديڳڙو لاهيندو. توهان پاڻ سڃا ڪتي رڳڙي جهڙي سکر جي پويان ٿا وڃوس. مان ته ائين توهان جي گهر ڏي ايندو آهيان جيئن ٿانو ٻهاري، هنڌ کٽون ٺاهي سيٽ ڪري وڃان. گهڻا ڏينهن ٿورو پري ويل هيس نه ته وري ڪو نه اچي سگهيس. سو هاڻي يادگيري آئي ته ڀلا وڃي ڊيوٽڙي ڪري اچان. ڇا خيال آ؟ ڪا ضرورت ڪانهي اسان گهر ۾ هاڻي ٻيو ماڻهو بيهاريو آ ڪم ڪار جي لاء ڊيزل تي. ڪير لالو؟ مون لالو چيو، لالو ڪو ماڻهو آ؟ نه، آهي ته ماڻهوء جو پٽ ئي ناهي، منهنجو ئي ڪم خراب ڪري ڇڏيائين. پر ولايتي صاحب ڦري گهر آهي، ان کي ٻڌائيس ته مان آيو آهيان. ها سائين، آهين به جنڊري تي لٿل جو مان پنهنجي ڌيء کي وڃي ٻڌايان ڊيزل تي. تون ٻڌاء، ڪو پيء ائين ڪري سگهي ٿو؟ توهان ۾ ڪو رواج هجي ڊيزل تي ته اها ٻي ڳالهه آ، مون کي خبر ڪانهي. ها چئين صحيح ٿو، پيء ته اهڙا ڪم ڪونه ڪندو آ، پوء ڀلا مون کي ڇڏ ته مان پاڻ وڃي ڳالهايانس. ڇا ٻڌائينديس؟ جيڪو لالوء گند ڪيو آ اهو. لالو جيڪو گند ڪيو آ اهو سيٺ ڌنو کي وڃي ٻڌاء، ان جي سس سريلي ۽ ڪلو کي ٻڌاء. پري کي ڇا ٻڌائي ڪندي، هل هل پير ڊاهه. يار عجيب قسم جو ماڻهو هئين، ملڻ به نٿو ڏين ۽ منهنجو نياپو به نٿو ڏين ۽ منهنجي ڳالهه ٻڌڻ لاء به تيار نه آهين، آخر تنهنجو مقصد ڇا آهي؟ منهنجو مقصد آ شڪل گم ڪر، وري اسان جي گهر ڏي هين لوڻو به نه هڻجان. اهو ڀلا تون پنهنجي طرفان ٿو چئين يا ڪنهن توکي مڇرايو آ؟ ڦري جو فرمان آ. ڦريء جو فرمان آ، اهو ته اکين تي آ. کل اٿئي لالو ٻلا، ڪيئي منهنجي گلا، منهنجو ڪم خراب ڪري ڇڏيئي. هيلو السلام عليڪم. ها وعليڪم سلام. توهان کي مبارڪ هجي. خير مبارڪ پر ڇا جي؟ انعام نڪرڻ جي. ڪهڙو انعام؟ ڪنهن جو انعام؟ اسان جي ڪمپني پنهنجي بدنصيب ڪسٽمرن کي انعام ڏيڻ جو اعلان ڪيو آهي ۽ خاص ڪري انهن عورتن کي جن کي شادي کان پوء اولاد نٿو ٿئي. گهڻو انعام آ؟ 20,000. 20,000؟ محترمه توهان لالي آهيو نه؟ ها ها مان لالي آهيان. لالو جي زال؟ ها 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 مان لالو جي زال. ۽ ولو وياجيء جي سابقه محبوبه. خير ان سان منهنجو ڇا وڃي، توهان مشڪرن جي ڳوٺ ۾ رهندا آهيو نه؟ ها جي. محترمه توهان جا 20 هزار رپيا مشڪرن جي ڳوٺ ۾ جيڪا سيٺياڻي رهي ٿي ان کي ڪمپني پهچائي چڪي آهي. ڪنهن به وقت اوهان ان کان وڃي پئسا وصول ڪري سگهو ٿا. ها ها پوء ته مان هينئر ئي وڃان ٿي. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. مزو ته ٿيندو هاڻي. اڙي جمن جانڊراهي اڄ اڪيلو ويٺو آهين. هو ڳور پٽ ڪونه اٿئي جنهن جا اڇا شهپر آهن ڄڻ ڀاڄي ۾ ٿوم پئي آ. ادي عيدن مورائيء ٿو پڇين ڇا؟ ها ها اهو جيڪو آ ٻيو توسان گڏ ڪير کائيندو پيئندو اهو جيڪو توسان شيطان گڏ هوندو آ ان جو ٿو پڇين؟ ڇو ڀاء اسان ڪيو ڇا آهي؟ اڙي تو ته ڪجهه نه ڪيو آ پر تنهنجو دشمن اٿئي هو جيڪو ڪجهه ڪري ٿو توکي ٻڌائي ئي ڪونه ٿو ڊيزل تي مون کي خبر آ. نه نه مون کي ته سڀ ڪجهه ٻڌائيندو آ. ٿي سگهي تون ڀليو هجين. اها توکي ڀل آ. شادي ڪري ٿو توکي ٻڌائين تنهنجو سڄڻ آ. اڙي متان اعتبار انهي تي ڪرين اهي شهپر ٻوٿ تي اڇا ڏسيس ڄڻ ڪبوتر وات تي ويٺو اٿس. مون کي چيائين ته منهنجي ڀاء کي نه ٻڌائجان جيستائين منهنجو نڪاح ٿي وڃي متان فشري ڪري ڊيزل تي اهو تنهنجو سڄڻ آ. مان ڇو فشري ڪندس مان ته خوش ٿيندس منهنجو وڏو ڀاء شادي ٿو ڪري. فشري ته آهي نه کائڻ پيئڻ گڏ ۽ جڏهن فائدي جي ڳالهه ٿي اچي ته پوء ڀاء کي نه ٻڌائجان وڏو اهو نالتي ٿئي. پر اهو ٻڌاء ته شادي ڪري ڪنهن سان ٿو؟ اهو قضي ڪنڀارڻ سان ڪري ٿو ۽ جوڙ به نه ٿو ٺهي. قضي ڪنڀارڻ ڏس جوان لڳي پئي آ ۽ هي ڏس پاڻ سڄو ڪارو، ماڻهو رڳو وار ڪارا ڪرائن عرس حجم کان، هي سڄو پاڻ ڪارو لڳو پيو آ. هاڻي اها قضي ۽ هي پاڻ ۾ ٺهن ٿا. جانڊراهي اهو تنهنجو ڀاء تنهنجو سڄڻ نه ٿئي، اهو وڏو اٽڪلي ٿئي. شادي جي تاريخ ٻڌي اٿس، توکي ڏس ٻڌايائين ڊيزل تي، تون وري هن سان گڏيو ٿو وتين. اهو وڏو دشمن ٿئي. اما او اما ڀڄندي اچ ڊڪندي اچ سرڪندي اچ جلدي اچ اما او اما ڀڄي اچ ڀڄي اچ ڀڄي اچ ڀڄندي اچان ڊڪندي اچان سرڪندي اچان ڇا لاء اچ اچ ته ٻڌائين اچ مون کي ڪا ٽي بي جي بيماري آهي ڇا؟ امان تنهنجي ٽي بيء جو به علاج ڪرائيندس، ڇو ته موبائل ڪمپنيء وارن بيلنس نه وجهرائڻ جي خوشيء ۾ اسان ڏي 20 هزار رپيا انعام موڪليو آ. سچي؟ ها ها سچي قسم سان هاڻي هاڻي فون ڪري مائيء مون کي ٻڌايو آ. ڪٿان ملندو؟ سيٺياڻيء کان. سيٺياڻي موبائل ڪمپني ۾ نوڪري ڪندي آ ڇا؟ نوڪري ڪانه ڪندي آ. موبائل ڪمپني وارن منهنجو انعام سيٺياڻي کي ڏنو آ. پوء امان هل ته وٺي اچونس. ڇڏ، ٿڪجي پئي آن، شام هلنداس. امان کپائي نه ڇڏي، جيڪڏهن کپائي ڇڏيئي نه پوء ويٺي اسان کي پنڌ ڪرائيندي. ها اها ڳالهه ته آهي. پوء هلون؟ هلڻو ته پوندو. هلا ٿئي اندر جا بندشت، وڏو ڪو پليت هي جمل. تون وري ڪو نيت جو صاف هين. جهڙو ٻاهران ڪارو تهڙو اندر جو ڪارو. سٺو ٿيو جو مون کي خبر پئجي وئي ته تون ڀاء جي روپ ۾ دشمن هين دشمن. مان به توکي پنهنجو وڏو سمجهندو هوس پر تون اندر جو ڪارو نانگ نڪتين. تون نه جيترو ٻاهران اڇو هين ان کان وڌيڪ اندران ڪارو هين. بس ڪر تون به ٿو چنبو نه هڻائين. تون به بس ڪر ته ڪهڙي ياري لپاٽ نه رکائين. لپاٽن سان لونجهڙي ته مان تنهنجي ڪٽڻ وارو هان. وڏو ڀاء ٿي ڪري ننڍي ڀاء سان غداري ڪئي اٿئي. غداري ته تو ڪئي آ ۽ غدار جي سزا موت آ. غدار کي ڳولي ڳولي ماربو آ. دل ته منهنجي به چئي ٿي اهو گهٽو ڏئي ماريائين. انسان ٿيو، انسان ٿيو، انسانن وانگر وڙهو، ائين نه ڪيو. باقي اهي جيڪي يشو ٿا جو اهي ته ڪتا به يشو ڏيندا آهن، هاء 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 اهو ڪهڙو وڙهڻ آ. جيڪي نه ڊرامن ۾ هڪ ٻئي کي ڌمڪيون ڏيو ۽ وري وڙهندا ناهن، انهن تي ماڻهو کلن ٿا، کلن ناراض ٿا ٿين ته وڙهيا ئي ڪونه. توهان ماڻهو نه کلايو، هڪ ٻئي کي جوتا هڻو، بوٽ هڻو، پاتاوا هڪ ٻئي کي ٻوٿ ۾ سنگهايو، هٿن ۾ سور هجيو ته هڪ ٻئي کي سرون هڻي ميڄالا ڪڍي وجهو هڪ ٻئي جا. ولايتي، هن سان اهڙو حشر ڪندس، رڳو تياري ڪري اچان. منهنجا به هٿ پير دماغ پوليو ۾ تباهه ٿيل آهن، مان به تيار ٿيندس، پوء مان توکي ڏسي رهندس. جمن، مان به توکي ڏسي رهندس. هل. الله! وڙهيا نه ادا، وڏي ڪوشش ڪيم پاڻ ۾ وڙهن، پر نه وڙهيا. منهنجي دل پئي چوي ته هڪ ٻئي کي بوٽ هڻن، ٻوٿ سڄائي ڇڏن، ٺونشا هڻن، پر ڪجهه ئي ڪونه ٿيو. ڊيزل تي مان ڇا ڪيان؟ ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.